والصلاة والسلام على سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ عز وجل۔ آج ہم مدنی قاعدے کا سبق نمبر 14 شروع کر رہے ہیں۔ نون ساکن اور تنوین کے جو دو قاعدے پڑھ لیے تھے ہم نے، اور دو رہ گئے تھے ادغام اور اقلاب کا۔ ادغام، نون ساکن یا تنوین کے بعد حروف یرملون میں سے کوئی حرف آ جائے تو ادغام ہوگا۔ راء اور لام میں بغیر گنہ کے، باقی 4 حروف میں گنہ کے ساتھ۔ حروف یرملون 6 ہیں اور وہ یہ ہیں: یا را، میم لام، واو نون۔ اقلاب کا قاعدہ، نون ساکن یا تنوین کے بعد حرف با آ جائے تو اقلاب ہوگا، یعنی نون ساکن اور تنوین کو میم سے بدل کر اخفا کریں، غنہ کر کے پڑھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میم نون یا زبر مین، یا زبر یا، مین یا، قاف واو پیش قو، من یقو، لام پیش لو، من یقول، میم نون واو زیر میوں، واو زبر و، میوں و، را زبر را، میوں ورا، قاف لام زیر قل، میوں ورقل، جیم نون زبر جن، میوں ورقل جن، نون زبر نا، میوں ورقل جن، تا زیر تی، میوں ورقل جنتی، میم نون یا زیر می، یا واو زبر یو، می یو، میم دو زیر من، می یومن، میم نون واو زیر میوں، واو زبر و، میوں و، لام یا زیر لی، میوں ولی، یا دو زیر ین، میوں ولی، میم نون میم زیر میم، میم شین زبر مش، میم مش، ہا زبر ہا، میم مش ہا، دال دو زیر دن، میم مشہدن، میم نون میم زیر میم، میم ثا زیر مث، میم مث، لام زیر لی، میم مثلی، ہا کھڑا زیر ہی، میم مثلی، میم نون زیر من، میم نون نون زیر من، نون زبر نا، من، صین یا زیر صی، من نصی، را دو زیر رن، من نصیر، میم نون نون زیر من، نون طا پیش نط، من نط،
فا زبر فا من نطفة تا دو زیر تین من نطفة میم نون را زیر مر را با زبر رب مروب با زیر بی مروبی کاف زبر کا مروبی کا میم نون را زیر مر را با زبر رب مروب با زیر بی مروبی ها میم زیرہم مروبہم میم نون لام زیر مل لام زبر لا مل دال نون پیش دن من لدن ہا پیش ہو من لدنہ یا زبر یا کاف نون لام پیش کل یکل لام زبر لا یکل ہا الٹا پیش ہو یکل لہو کاف زیر کی تا کھڑا زبر تا کتا با یا دو زبر بیں کتابیں یا لام زبر یل کتابیں یل قاف کھڑا زبر قا کتابیں یلقا ہا پیش ہو کتابیں یلقاہ را پیش رو جیم پیش جو رجو لام یا دو پیش لوئیں رجلوئیں یا سین زبر یس رجلوئیں یس عین کھڑا زبر عا رجلوئیں یسعا ہا پیش ہو دال واو دو زبر دوں ہدوں واو زبر و ہدوں و ذال کاف زیر ذک ہدوں و ذک را کھڑا زبر وا ہدوں و ذکرا واو پیش و جیم واو پیش جو وجو ہا یا دو پیش ہوئیں وجوہ ہوئیں یا واو زبر یو وجوہ ہوئیں یو میم زبر ما وجوہ ہوئیں یوم حمزہ زیر ای وجوہ ہوئیں یومئذ یومئی ذال دو زیر ذن وجوہ یومئذ با زیر بی راح زبر راح براح میم زبر ما برحمة تا میم دو زیر تم برحمة میم نون زیر من برحمة من ہا پیش ہو برحمة منہ سین زیر سی را الف زبر را سرا جیم میم دو زبر جم سراجم میم پیشمو سراجم نون یا زیرنی سراجم منی را دو زبر ون سراجم منیرا حا طا زیر حط طا زبر طا حط تا نون دو پیشتن حطة نون غین زبر نغ
حطة نغ فا را زیر فر حطة نغفر لام زبر لا حطة نغفر لا کاف میم پیشکم حطة نغفر لكم خا لام زبر خل قاف نون دو زیر قن خلق نون پیشنو خلق نو عین یا زیر عی خلق نعی دال پیش دو خلق نعید ہا الٹا پیش ہو خلق نعیدہ میم پیش مو حا میم زبر حم محم میم زبر ما محمد دال را دو پیش در محمد را زبر را محمد را سین واو پیش سو محمد رسول لام لام پیش لل محمد رسول لام کھڑا زبر لا محمد رسول اللہ ہا زیرہ محمد رسول اللہ را زبر را حمزہ واو پیش او رؤو فا را دو پیش فر رؤوفر را زبر را رؤوفر را حا یا زیر حی رؤوفر وحی میم دو پیش من رؤوفر وحیم میم پیش مو صاد دال زبر صد مصد دال زردی مصدی قاف لام دو زبر قل مصدق لام زرلی مصدق لی میم الف زبر ما مصدق لما واو یا زبر وی لام لام دو پیش لل ویل لام زیر لی ویل لی کاف لام پیش کل ویل لکل لام زیر لی ویل لکل میم نون زیر من با عین زبر با من با دال زیر دی من بعدی میم نون زیر من با قاف زبر بق من بق لام زیر لی من بقلی ہا الف زبر ہا من بقلیہا حمزہ نون زبر ان با حمزہ زیر بی ام بی ہا میم پیش ہم ام بی ہم لام زبر لا یا نون پیش یون لا یون با زبر با لا با ذال نون زبر ذن لا بدن نون زبرنا لا بدن قاف واو زبر قو لام دو زبر لن قولا با زبر با قولا با لام یا زیر لی قولا بلی غین دو زبر غن قولا بلیغا خا زبر خا با یا زیر بی خبی را دو زبر رن خبیرا با زبر با خبیرا با
صاد یا زیر صی خبیرا بصیر را دو زبر ون خبیرا بصیرا جیم نون زبر جن نون زبر نا جن تا دو زیر تین جنت با زیر بی جنت بی راب زبر رب جنت برب واو زبر و جنت برب و تا دو زیر تین جنت بربوة کاف زیر کی را الف زبر را کرا میم دو زیر من کرام با زبر با کرام با را زبر را کرام برا را زبر را کرام برا تا دو زیر تین کرام بررة حا لام زیر حل لام دو پیش لن حل با زیر بی حل بی ہا کھڑا زبر ہا حل بها ذال الف زبر ذا حل بهذا صاد میم پیش سم میم دو پیش من سم با کاف پیش بک سم بک میم دو پیش من سم بک من